کیا ہوندے؟ میں کہ ہک تاں ہیوے غاصب۔ سبحان اللہ۔ بھلا امت مسلمہ دا خون کیویں وہندا پئے؟ میں کہ 86 سال بیت ڳئے، تیکوں خبر کوئی نہیں۔ توں اپݨی زمین تے قلعے تے مرلے دے اتے بھڑݨ والا ہیں۔ تیݙی ٻنیاں دے اتے کوئی قبضہ کرے، میں کہ تیکوں اچھلدا ݙیکھے، اپݨی طاقت تے زور تے پاور the اظہار کریندا ݙیکھے۔ لیکن 86 سال توں امت مسلمہ دے او مجاہدین اس سرزمین دے اتے کھڑے ہو کے مسجد اقصیٰ دی حفاظت دی خاطر ہک نہیں، ہزار نہیں، لکھ نہیں، کئی لکھ قربانیاں جنازے چا ٻیٹھے۔ میں کہ جیلے عید دا ݙینہوار ہووے نا، ساکوں ماواں سارے گھر ملدین، تے فلسطین دی ماواں عید دا ݙینہوار اپݨے پتراں کوں عید ملݨ واسطے قبرستان ویندن۔ میں کہ تیکوں قیامت منظر دا پتہ؟ عید دی ݙینہوار ہووے تے بھیݨ عید ملݨ واسطے قبرستان بھرا کوں ویندی پئی۔ لکھاں جنازے اٹھ ڳئے۔ لیکن مجال ہے کہ ڄݨے پچھتے ہٹ کے کھڑے تھی ونڄن کہ بابا اساں تھک پئے، تساں تاں کوئی نہیں ویا۔ 57 اسلامی ملک گردن جھکا کے کھڑے تھئے، کوئی ہک وی آواز نہیں اٹھا سڳا۔ 57 اسلامی ملک صرف بزدلانہ ہم تمہارے ساتھ ہیں، ہم تمہارے ساتھ کی بات کیا کرتے ہیں؟ سلطان صلاح الدین ایوبی دی کار اعلان کرو نا کہ اساں سلطان صلاح الدین ایوبی دے وارث آندے پئے۔ نعرہ تکبیر۔ کرو نا کہ اساں سلطان صلاح الدین ایوبی دے وارث آندے پئے ہیں، اساں محمود غزنوی دے وارث آندے پئے ہیں۔ لیکن مجال ہے جنہاں دا سودا I am F دے بازاراں وچ ڈالراں دی قیمت وچ ہو چکا ہووے، او وکے ہوئے مزاج کݙاں کافر دے سامݨے ٻول نہیں سڳدے، وکے ہوئے ضمیر دے اندر جرات نہیں ہوندی کہیں دے سامݨے الوا سڳے۔ لیکن اس دور وچ وی محمد بن قاسم دے وارث اڄ وی دنیا کوں آہدے کھڑن، بابا تہاݙے اندر دم خم کوئی نہیں، تہاݙا سر جھکا پئے، تساں ضمیر ویچ چھوڑن، تساں ایمان ویچ چھوڑن، اساں حالے اپݨی غیرت دا سودا نہیں کیتا۔ محمد بن قاسم دا وارث سعد حسین رضوی دنیا کوں اعلان کر کے آہدا کھڑے، بابا پیسہ چاہیدا ہے تاں پیسہ ݙیسوں، بندے چاہیدے ہن تاں بندے ݙیسوں، تہاݙے اندر جرات نہیں تاں بارڈر کھولو، ساکوں اجازت ݙیو، مسجد اقصیٰ دے وچ ونڄݨ تاں ݙیو، اڄ داخلے دی اجازت ݙیو۔ چند ݙینہاں بعد جمعہ پڑھݨ واسطے تشریف گھن آؤ۔ پچھدی ہے کہ فلسطین دے اتے یہ تھیا تے بھئی سعد رضوی کتھاں؟ میں کہ سعد رضوی کوں سݨائی۔ گھر ٻہہ کے توں ڳالھیں کریندا ٻیٹھیں۔ میں کہ پوری دنیا دے بڑے بڑے اے ٻیٹھے ہن، ستے ہوئے خواب خرگوش وچ۔ ہکو ڄݨا تاں ہئی، 26 سالہ نوجوان جیڑھا میدان عمل وچ نکل کے محمد بن قاسم دی سنت کوں ادا کریندے ہوئے ݙسیندا کھڑا ہئی، اساں محمود غزنوی دے وارث ہیں، اساں سلطان صلاح الدین ایوبی دے وارث ہیں، اساں محمد بن قاسم دے وارث ہیں۔ جے کوئی ہک ٻیٹھی آواز ݙے۔